بسم اللہ الرحمن الرحیم۔ ویلکم، حمزہ ٹی وی 786 ایچ ڈی کی طرف سے آپ سب کو سلام ہووے۔ تے سلام دے بعد الحمدللہ امید ہے سارے ٹھیک ہوسو۔ تو میں کافی عرصے توں یوٹیوب چینل تے کینی آیا، کیونکہ ہک مجبوری تھی ڳئی ہے۔ مجبوری توں علاوہ ہک بڑا مسئلہ تھی ڳیا۔ مسئلہ او تھئے جو کیا ہے نا، میرا چینل جیڑھا نا چوری تھی ڳئے۔ تے ہیں وجہ تے میں کافی عرصے توں کیا ہے نا چینل تے نہیں آ سڳیا۔ تے لہذا جیڑھا میرا ݙوجھا چینل ہے او ہیک تھی ڳئے، ہݨ کہیں ٻئے کنے چلیا ڳئے، جیڑھا او واپس ہی نہیں ݙیندا پیا۔ تے ہݨ میں نواں چینل بݨایم تے امید کرینداں تساں فل سپورٹ کریسو، جیویں اوں چینل تے سپورٹ کیتا ہوئے، انشاءاللہ میں وی تہاݙے ساتھ ݙیساں۔ تے لہذا ہݨ جیڑھا میرا نواں چینل آندا پئے او انشاءاللہ اسلامی چینل ہوسے، کیونکہ انہاں تے انشاءاللہ تہاکوں مسئلے مسائل ݙسائے ویسن، او میں خود آپ انشاءاللہ ݙسیساں، کیونکہ الحمدللہ ہݨ پڑھائی تے پڑھائیاں شروع۔ تے ہݨ میں پڑھائی تے ڳیا وداں، کیونکہ رحیم یار خان دے وچ۔ تے انشاءاللہ میں جیڑھے مسئلے مسائل وی ݙسیساں، انشاءاللہ او اردو دے وچ ہوسن، سرائیکی وی تھوڑی تھوڑی مکس ہوسے، کیونکہ فل میکوں اردو نہیں آندی ہے۔ تے ہیں وجہ تے تساں انشاءاللہ اے میرا چینل ہوسے، اے وی حمزہ ٹی وی 786 ایچ ڈی کے نام تے ہوسے۔ جیڑھا او پہلا چینل ہا، او ہݨ بندہ ناں ہی چینج کر ݙتے۔ تے ایویں ڈھیر سارے مسئلے مسائل، میں انہاں پچھوں لڳا ہاں، لیکن میکوں تحقیق تھی ڳئی ہے کیڑھا، لیکن انشاءاللہ ہک بندہ میکوں ݙسایا سے، انشاءاللہ میں کم شم جیڑھا نا پورا جیڑھا کجھ تھیا ہا او کروا ݙیساں۔ تے اگر نہ کروا ݙتوس، انشاءاللہ آپاں جنگ ہی اوندے نال کریسوں، آپاں چھوڑݨا نہیں۔ تے اپݨا وعدہ ہے۔ تے انشاءاللہ اے ہݨ چینل جیڑھا نا اسلامی چینل ہوسے، تساں فل سپورٹ کرݨی ہے۔ تے تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنوے اور بیل آئیکن دے بٹن کوں دبا گھنوے، انشاءاللہ میں وی تہاݙے چینل کوں سبسکرائب کر گھنساں۔ تے آپ کی بہت بہت مہربانی ہوگی۔